يادگيرين جا اڻ ڇهيا احساس، پنهنجن جا وڇوڙا، ڪهڙيون بهارون توبن سانول ۽ سرڪا سارون توبن سانول. وڇوڙن جا وچري پيل ڦٽ، اکين کان روسي ويل ننڊ ۽ محبوب يادگيريون. پرين جي تصوير سان ڳالهيون ڪندي ورڪشاپ شهر جو نوجوان قلمڪار، شاعر ۽ ليکڪ نصير خان شر لکي ٿو، تون الاء ڪٿي هليو ويو آهين پرين، تنهنجون واٽون نهاري ئي نيڻ ٿڪجي پيا آهن. تون الاهي ڏور هليو ويو آهين، ٻڌاء پرين ميارون ڪنهن کي ڏجن؟ مون کي سمجهه ۾ ئي نٿو اچي ته نڀائڻ جون ڳالهيون ڪندڙ ڪجرين اکين تي هٿ رکي وار ضامن ڏيندڙ تون ماڻهو مندن ۽ موسمن وانگي ائين آخر ڇو مٽجي ويو آهين؟ حليم باغي جي انهن سٽن جي سرگوشين ۾ پنهنجو پاڻ کي گم سم ڪندي رهان ٿو ته تو ته چيو هو توکي نيندس ڏولي چاڙهي روجهه رٿن ۾، سي ته وڃي ها پريتم پائي، رهجي ويا جي هار هٿن ۾. پرهه پولارن ۾ تنهنجي گلابي چپن تي رکيل منهنجا هي چپ تنهنجي سونهن جا ڍڪ ڀرڻ لاء ڏاڍا آتا ۽ اتاولا آهن. تنهنجي سيني لڳي مون جيڪي سڪون جون ساعتون ماڻيون، ڀلا تنهنجي ڀورين ٻانهن جي انهن وراڪن ۾ ۽ ڪنڌ ڳراٺين کي ڪٿي ٿو وساري سگهان. تون جڏهن مون سان دوستيء جي دڳ تي هلڻ شروع ڪندو هئين ته سچ پچ تنهنجا پيار پالوٽ هڻندا هئا. تڏهن مون کي جيڪا حقيقي خوشي نصيب ٿيندي هئي، اها هاڻ غمن جو جهان ۽ فراقن جا ڦٽ بنجي چڪي آ. مون ته تو ۾ وڏيون اميدون رکيون هيون، پر پرين تمنائن ۽ اميدن جا اهي سڀئي ويس ۽ وڳا تو ڦاڙي ۽ اڇلي ڇڏيا ۽ ناشاد رحم علي موسي پوٽي جون سٽون ڇا ته ڪمال ٿيون بنجي وڃن ته اڇلي ڇڏي ايئن اسان کي، ڦاٽل ڪپڙن جيئن اسان کي، ٿر ۾ ٿوهر ٿيندا آهن، درد به دل ۾ تيئن اسان کي. تنهنجي هٿن جي سنهڙين آڱرين ۾ پاتل ڇلڙا، تنهنجي چوڙين جي ٻن وٿين مان نڪرندڙ مڌر آواز ۽ تنهنجي نڪ ڦليء جو چمڪو اڄ رڳو مون کان يادون ٿو لکرائي. منهنجي ڳلن جا ڳوٺ، تنهنجي چمين جا ولر ۽ سدائين اتاولي رهي ٿي اي دل، تون منهنجون ننڊون اجاڙي الائي ڪيڏانهن هليو ويو آهين، الائي تون ڪٿي آهين، مان ٿر ڳولهي ٿڪو آهيان، ڪارونجهر ڪاسبي وارا ننگر ڳولهي ٿڪو آهيان. ٻڌاء پرين! منهنجي حسرتن جون محلاتون ۽ منهنجي سپنن جا تاج محل ائين اجاڙڻ مان ڀلا توکي مليو ته آخر مليو به ڇا؟ ويندڙ ڊسمبر جا هي وڍ وجهندڙ پهر اداس ڪري ٿا ڇڏين ۽ اکين ۾ لڙي آيل لڙڪن قطارون لوڪ کان لڪائڻ ڏاڍيون ڏکيون ٿيون لڳن. مون ته تنهنجي خطن ۽ نشانين کي به سنڀالي رکيو آ پرين پر مون کي الائي ڇو اها يقين آ ته تو ته منهنجون سڀئي نشانيون اڇلي ۽ وڃائي ڇڏيون هونديون. ٻٻرن جي ٽارين تي لهندڙ چانڊوڪيون، ڍنڍن تي لهندڙ پکي، آسمان ۾ چمڪندڙ ستارا ۽ ڪارونجهر جي ڪور تان ڪنواري چانڊوڪي هاري ورڪشاپ جي شهر گهٽين مٿان نور اڇليندڙ هي چنڊ سڀ مون کان پڇن ٿا تنهنجو ۽ چون ٿا ٻڌاء نصير! ها چون ٿا ٻڌاء نصير! هو ڊگهن زلفن، گول چهري ۽ ڪجرين اکين وارو ماڻهو تنهنجو يار ڪٿي آهي؟ اهو يار جنهن جي پازيبن جي ڇمڪار تي تنهنجو روح جهومندو هو، اهو نازن پليو جنهن جي مٺي ٻولي تي پکي ماٺ ٿي ويندا هئا، جنهن جي بدن جي لچڪارن کان مورن ٽلڻ سکيو هو ۽ هرڻ اکي ان وينگس جي زلفن کي تو سنواريندي هيئن به چيو هو ته پرين منهنجا پيار سڀئي توتان قربان. جنهن جي زلفن کي سنواريندو هئين ته هوائون هٻڪارون بڻجي وينديون هيون، جنهن جي پيرن ۾ تو پنهنجي دل کي اڇلي ڇڏيو هو، ٻڌاء نصير اها ڪٿي آهي؟ ڪٿي آهن هن جا واعدا، ڪٿي آهن هن جون توڙ نڀائڻ واريون ڳالهيون ۽ ڪٿي آهن هن جا مٺا مٺا ٽهڪ، ٻڌاء پرين هنن کي ڀلا ڪهڙو جواب ڏيان؟ آئون لاجواب ٿي وڃان ٿو ۽ ڊسمبر جون ڊگهيون راتيون جاڳندي، لڙڪ لاڙيندي، روئندي، سرڪندي ۽ تنهنجون سارون پچاريندي گذرن ٿيون. مڃان ٿو پرين ڪوتاهيون قرب ۾ اسان کان به ٿيون هجن پر ائين وڇوڙا ناهن ڏبا. ڇڏي ڏي ٻين جا حوالا پرين، پڇا رک ته پنهنجا وڪاڻا گهڻا واري تسلسل ۾ اڄ به رڻ رولاڪيون ٿي وڃون ٿا ۽ اڄ به ويندڙين ڊسمبر ۾ توکي ساريندي هن سڄي سال جا احوال پڇڻ لاء دل ماندي ٿي ٿئي. پر الاء ڇو پرين، تون ته بيوفا بنجي چڪو آهين، مون کي يقين آ تون هاڻي وساري ويٺو آهين. پر هيء دل آسرو پلي ته پلي به ڪيئن؟ پليو نه ٿو پلجي روح. ۽ جهلي نه ٿي جهلجي دل. دل ڪيئن جهلجي، تنهنجي ڳاڙهن ڳٺن تي جي چپ رکياسين، دل ڪيئن جهلجي. ورڪشاپ شهر اداس چانڊوڪيون، اسين ۽ رڻ رولاڪيون. هي ورندڙ پکين جا ولر، هي مسافر چانڊوڪين جا احساس، هي نما شامون، هي وطن جا وڻ، تنهنجي دوري ۽ منهنجون اڪيلايون. ٻڌاء ته تنهنجي تصويرن سان رهاڻيون ڪري اسان ڀلا حاصل به ڇا ڪيو؟ سواء دردن جي. هاڻي تنهنجي اها تصوير جيڪا تو پهرين ڏينهن مون کي گفٽ ڪئي هئي، اها منهنجي ذهن پاتارن ۾ ڇريون ٿي آڻي. آئون تنهنجي تصوير کان سوين سوال ٿو ڪيان، تنهنجي تصوير مان ڪهڙي مرڪ اچي ٿي، شايد منهنجي لڙڪن تي تون اڄ به ٽهڪ ڏيندو هوندين، پر منهنجا اهي خط ٻڌي ڪجهه سوچجان پرين، سواء تنهنجي هي جيون اڌورو ٿو لڳي، تنهنجو هي نصير اڻ پورو ٿو لڳي، سواء تنهنجي هي جيون اڌورو ٿو لڳي ۽ تنهنجو هي نصير اڌورو ٿو لڳي. اسين ڪيئن جياسين اهو ڇڏ کڻي.